منگر به هر گدایی که تو خواست از آن مایی. مفروش خیش ارزان که تو بس گران بهایی. بسا شکاف دریا که تو موسیی زمانی. بدران قبای مه را که زی نور مصطفایی. با نام خدای مهربان. سلام، نور، برکت، عشق و زیبایی در خاندانتان. امیدوار هستم همگی خوب و صحت و سالم و بردم هستید. مصرع هایی که در بالا خواندیم به قلم عارف، دانشمند و متفکر بزرگ جلال‌الدین محمد بلخی تعلق دارد که مشهور است به مولانا. در این نوار می رویم به سراغ داستان زندگی مولانا تا ببینیم این عارف بزرگ چی روز و روزگار داشت و زندگی را چگونه پس سر کرده است. پس در این نوار ما را همراهی کنید تا از داستان ها و قصه های جالب از حیات این متفکر بزرگ آگاهی پیدا کنید. مولانا جلال‌الدین محمد بلخی معروف به مولانا 30 سپتامبر سال 1207 در شهر بلخ یا با روایت دیگر وادی وخش تاجیکستان امروزه که زمان قلمرو بلخ و خراسان بزرگ بود به دنیا آمده است. پدر مولانا بهاءالدین ولد یکی از روحانیان و دانشمندان مشهور زمانش شناخته میشد. در بلخ قلمرو خوارزمشاهیان به حساب می رفت، با درس و فتوا مشغول بود و شاگردان زیادی را تربیت میکرد. اونقدر در بلخ شهرت داشت که شاگردانش او را با نام سلطان العلما خطاب میکردند و این از محبوبیت و نفوذ پدر مولانا شهادت میدهد. و پدر مولانا در آن وقت که با تعلیم و تدریس و امر معروف و نهی منکر که در بلخ مشهور بود، این چنین به صوفیگری هم علاقه داشت و صوفیگری در آن وقت یک بحث بود میان علما که مخالفان و موافقان خود را داشت. سلطان محمد خوارزمشاه آن سالها در بلخ یا خراسان بزرگ حکومت میکرد و با بهاءالدین ولد پدر مولانا رابطه خوبی دوستی داشت و این خاندان را عزت و احترام میکرد. اما بعدا این دوستی به دشمنی تبدیل می‌یابد و همواره از جانب حکومت خوارزمشاهیان به خانواده مولانا فشارها و تهدیدها صورت می‌گیرد که سبب‌هایش برای مورخان و محققان دقیق نیست. اما یک عده از دانشمندان و مورخان میگویند که سبب خصومت یا دشمنی حکومت خوارزمشاهیان نسبت به پدر مولانا بهاءالدین ولد این سرچشمه می‌گیرد از امام فخری رازی. امام فخری رازی هم یک عالم و دانشمند زمانی خودش بود، یعنی خیلی شهرت داشت در خراسان و به دربار سلطان محمد خوارزمشاهی راه یافته بود و با سلطان محمد خوارزمشاهی دوستی نزدیک داشت. میگن اندیشه های دینی امام فخری رازی با اندیشه و روش بهاءالدین ولد در مخالفت قرار داشت، یعنی از همدیگر فرق میکرد و در چند صحبت و موعظه هایش بهاءالدین ولد یعنی پدر مولانا با امام فخری رازی میتوزد و گویا میگوید که امام فخری رازی یک بدعتکار است و از راه و روش پیامبر بیرون رفته است و این باعث خصومت و دشمنی بین حکومت خوارزمشاهیان مخصوصا سلطان محمد و پدر مولانا بهاءالدین ولد میگردد، زیرا امام فخری رازی در نزد سلطان محمد مقام خاصی داشته است و با آن کس دوستی نزدیک داشتند. از این سبب میگویند که خصومت و دشمنی حکومت خوارزمشاهیان نسبت پدر مولانا بهاءالدین ولد سرچشمه میگرفت از امام فخری رازی. مورخان و دانشمندان یکی از سبب‌هایی که گویا بهاءالدین ولد از بلخ هجرت کرد و خراسان بزرگ را ترک گفت این فشار سلطان محمد و در مجموع حکومت خوارزمشاهیان باشد. اما از طرف دیگر آن روزها آوازه هجوم مغول‌ها به خراسان از هر طرف به گوش می‌رسید. مولانا تا 12 سالگی علوم شرعی را نزد پدرش بهاءالدین فرا گرفت. گفته میشد پدر مولانا 2 همسر داشت و مولانا از همسر دوم پدرش بود. پدرش از خردسالی به مولانا که از جهت آداب و اخلاق و از خودکنی درس‌ها از دیگر فرزندان فرق داشت برتری میداد و مولانا نزد پدر عزیز و محبوبتر نسبت به دیگر فرزندان بود. سال 1219 پدر مولانا بلخ را ترک میکند و با جمع از یار و دوستانش وارد نیشاپور میشوند. یکی از حادثه های مهمی که در زندگی مولانا رخ داده است این دیدار ملاقاتش با شیخ عطار نیشاپوری میباشد. وقتی که خانواده مولانا بلخ را ترک میکنند و به نیشاپور میآیند، پدر مولانا بهاءالدین ولد به زیارت
шайх Аттор Нишопурӣ меравад ва бо ӯ суҳбат мекунад. ҳангоми ин зиёрат ё ин мулоқот мавлоно ҳамроҳи падараш буд ва шайх Аттор мавлоноро мебинад ва бо ӯ суҳбат мекунад. баъди суҳбат бо мавлоно шайх Аттор Нишопурӣ ба падари мавлоно рӯ меорад ва мегӯяд ки ин фарзанд ояндаи нек дорад ва фарзанди ту дар оянда шахси бузург мешавад ва бо андешаву афкораш дунёро тасхир мекунад. бисёр аз муҳаққиқон мегӯянд ки ин мулоқот воқеан ин дидор бо шайх Аттор Нишопурӣ яке аз воқеаҳои муҳими зиндагии мавлоно дар замони наврасияш мебошад. як муддати кӯтоҳ дар Нишопур зиндагӣ карда баъдан ба Бағдод мераванд. аз он ҷо роҳ ба сӯи Ҳиҷоз пеш мегиранд ва Маккаву Мадинаро зиёрат мекунанд. пас аз адои ҳаҷ ба Туркия мераванд ва дар шаҳри Лоранда, шаҳр ва ноҳия дар қисми марказии ҷануби Туркия ки номи имрӯзаш Қарамон аст, маскун мешаванд. ин замон Хуросони бузург тавассути муғулҳо комилан суқут карда буд. муддате дар сулҳу оромиш дар шаҳри Қарамон зиндагӣ карданд. дар ин замон аллакай мавлоно 18 сола буд. дар 19-солагӣ мавлоно модараш Фотима аз дунё мегузарад ва баъди марги модараш ӯ бо Гавҳар ном духтаре издивоҷ мекунад. баъди 4 соли издивоҷи мавлоно султони Салҷуқи Рум Аловиддин Кайқубод ба Баҳоиддин пешниҳод мекунад ки ба Қунья бираванд ва он ҷо зиндагӣ кунанд. баъди 2 соли зиндагӣ дар Қунья падари мавлоно Баҳоиддин Валад низ аз дунё мегузарад. замони фавти падараш мавлоно 24 сола буд. падараш дар Қунья низ шогирдони зиёд дошт ва дарсу ҷаласоте баргузор мекард. вақте ки падари мавлоно аз дунё мегузарад, шогирдону муридонаш аз мавлоно хоҳиш мекунанд ки ба садри дарс биншинад ва мисли падараш дарсҳоро идома бидиҳад. дар аввал мавлоно ба ин кор розӣ намешавад, зеро ки ҳанӯз ҷавон буд ва худаш ба илму дониш ниёз дошт. ба қавли имрӯза донишҷӯ буд ва илм меомӯхт. вале бо исрори зиёди пайравону шогирдону муридони падараш ба ҷои падараш менишинад ва ба дарсгӯӣ шурӯъ мекунад. ҳамин вақт яке аз шогирдони падараш Саид Бурҳондин муҳаққиқи Тирмизӣ барои дидани падари мавлоно ба Қунья омад. ба ӯ хабар доданд ки Баҳоиддин Валад дигар дар қайди ҳаёт нест. ӯ мехост Қуньяро тарк кунад, аммо мавлоно аз ӯ хост ки бимонад ва ба таълими ӯ идома бидиҳад, зеро ӯ ҷойнишини падар шудааст ва бояд муридону шогирдони падарашро дарс бидиҳад ва аз Бурҳондини Тирмизӣ кӯмак хост. Бурҳондини Тирмизӣ шахси донишманд ва фозили замонаш буд. ӯ ҳам ин корро пазируфт ва ба таълиму тадриси мавлоно машғул шуд. мавлоно комилан таҳти роҳнамоиҳои Бурҳондини Тирмизӣ қарор гирифт. ҳамроҳ барои касби илм ба Димишқу Ҳалаб ҳам рафтанд, то аз мактабу мадрасаҳои он ҷо таълим бигиранд. дар Димишқ мавлоно дар назди донишманде бо номи Муҳиддини Арабӣ ба омӯхтани илми шариат машғул мешавад. Муҳиддини Арабӣ яке аз донишмандони бузурги ториху фарҳанги ислом буд. аммо ривоятҳои дигар дарс хондани мавлоноро дар назди ин олим рад мекунанд. баъд аз даргузашти устодаш мавлоно аз Димишқ ба Қунья меояд ва ба таълиму тадрис инчунин амри маъруфу наҳйи мункар дар яке аз масҷидҳои Қунья машғул мешавад. то ин ҷо синаш аз си гузашта буд ва аллакай дар Қунья ному шӯҳрат дошт. то 38-солагӣ мавлоно ба илмомӯзӣ ва мутолиаву хондан машғул буд. махсусан ба осори имом Ғазолӣ таваҷҷӯҳи хоса дошт. бисёре аз муҳаққиқон мегӯянд яке аз китобҳои дӯстдоштаи мавлоно ин эҳёи улуми дини Ғазолӣ буд. аммо дар 40-солагии мавлоно иттифоқе рух дод ки масири зиндагиашро барои ҳамеша тағйир дод. тағйир дар зиндагии мавлоно ин дидору мулоқот бо Шамс буд. албатта ривоятҳо достонҳо дар ин мавзӯъ мухталиф аст. ҳатто баъзе соҳибназарону муҳаққиқон то ҷое пеш рафтанд ки ба шахси воқеӣ будани Шамс бо шубҳа менигаранд. аммо ривоятҳои зиёде аз ин мавзӯъ гуфта шудааст ки дар воқеъ ин Шамс буд ки ҷаҳони мавлоноро тағйир дод. ҳамнишиниву суҳбат бо Шамс як инқилоби фикриву андешаиро дар мавлоно ба вуҷуд овард. ин суҳбатҳо ки гоҳ дар ҳузури он ва гоҳ танҳо сурат мегирифт 16 моҳ тӯл кашид. мавлоно дигар ваъз намегуфт, аз китобу қалам дур шуда буд, ба дарси шогирдон ҳам намерафт ва бо мардум ҳам мулоқот намекард.
дар 40 солагиаш мавлоно таҳти таъсири андешаҳои Шамс қарор гирифт ва мулоқот бо Шамс, суҳбату гуфтугӯҳо ҷаҳони мавлоноро тағйир дод. мавлоно комилан ба як инсони дигар табдил шуда буд. дигар ваъз намегуфт ва ба қавле мисли пештара воизӣ намекард ва худаш ҳам дар як ғазале ишора ба ин мулоқотҳо чунин мегӯяд: мурда будам, зинда шудам, гирия будам, ханда шудам, давлати ишқ омаду давлати поянда шудам, دیده سیر است مرا، جان دلیر است مرا، زهره شیر است مرا، زهره تابنده شدم. اما این حالت برای شاگردان و پیروان مولانا پسند نبود و از این رفتار استادشان به خشم آمده بودند. شاگردان مولانا شمس را سبب تغییر استادشان می‌دانستند و کار به جای رسید که شمس را تهدید به مرگ کردند. شمس این تهدیدها را جدی گرفت و دید که دیگر قونیه برای او جای امن نیست و قونیه را بدون آنکه به مولانا خداحافظی کند ترک کرد و به دمشق رفت. از غیظ بدن شمس، یعنی از این عمل شمس، مولانا آشفته شد و روزها و ماهها را در تنهایی میگذراند، دیگر با کسی صحبت نمیکند. یک از سبب‌هایی که میگویند مولانا دست به شعرگویی زد و به سمت شعر رفت همین حالت بود. یعنی بعد از قید زدن شمس یا به دمشق رفتن شمس، مولانا کاغذ و قلم گرفت و به شعرگویی آغاز کرد. او درباره شمس وقتی که بار اول شمس غیب زد چنین می‌نویسد: بروید ای حریفان بکشید یاری ما را، به من آورید آخر صنمی گریز پا را، به بهانه‌های شیرین به ترانه‌های زرین، بکشید سوی خانه می خوبی خوش لقا را. وگر او به وعده گوید که دمی دیگر بیایم، همه وعده مکر باشد بفریبد او شما را. دمی سخت گرم دارد که به جادویی و افسون، بزند گره بر آب و ببندد او هوا را. به مبارکی و شادی چون نگار من درآید، بنشین نظاره میکن تو عجایب خدا را. چو جمال او بتابد چی بود جمال خوبان، که رخی چو آفتابش بکشد چراغها را. بروی دلی سبک رو به یمن به دلبری من، برسان سلام و خدمت تو عقیق بی بها را. مولانا نامه‌های زیادی برای شمس نوشت، اما از شمس پاسخ دریافت نکرد. بعداً پسر خردیش سلطان ولد را به سراغ شمس به دمشق فرستاد تا او را به قونیه برگرداند. سلطان ولد به دمشق رفت و از شمس خواهش کرد که به قونیه برگردد. شمس دعوت پسر مولانا سلطان ولد را پذیرفت و به قونیه برگشت و با مولانا دیدار کرد. اما این دیدارها خیلی کوتاه بود و شمس دوباره غیب زد و این بار برای همیشه. وقتی که شمس بار دوم غیب زد و این بار دیگر از او خبری نشد و تا حال دقیق نیست که شمس به کجا رفت و چی سرنوشتی بالای سرش آمد. اما سه فرضیه را دانشمندان و محققان پیشنهاد میکنند که تا به امروز این فرضیه ها تصدیق خود را نیافتند. فرضیه اول این است که او را همانطور که گفتیم شاگردان و مریدان مولانا تهدید به مرگ کردند و بعداً او را کشتند و در یک جای نامعلوم در قونیه به خاک سپردند. اما فرضیه دوم این است که گویا پسر بزرگ مولانا به خاطر کیمیا کنیزی که همراه همسر دوم مولانا به منزلشان آمده بود با او دل میبندد، یعنی عاشق او میشود، برای برخلاف خواسته های پسرش مولانا این دختر را به عقد شمس می‌درآورد و پسر بزرگ مولانا از این چیز می‌رنجد و گویا که دست به قتل شمس می‌زند. فرضیه سوم این است که در همان شب و روز احوال و اوضاع در قونیه بحرانی می‌شود و شمس قونیه را به قصد ایران ترک می‌کند. خلاصه هر سه این فرضیه هستند و تا حال این فرضیه ها دقیق نشدند. بعد از غیب زدن شمس مولانا به سوریه رفت و تمام این کشور را گشت، اما از شمس خبری نیافت. دوباره به قونیه برگشت و در فراق شمس غزلها می گفت: همه را بیازمودم ز تو خوشترم نیامد، چو فرو شدم به دریا چو تو گوهرم نیامد. خردم بگفت بر پرز مسافران گردون، چی شکسته پا نشستی که مسافرم نیامد. چو پرید سوی بامت ز تنم کبوتری دل، به فغان شدم چو بلبل که کبوترم نیامد. بروی تنی پریشان تو و آن دلی پشیمان،
که ز هر دو تا نرستم دل دیگرم نیامد. بعد از شمس مریدان و شاگردان مولانا فکر کردند که چون پیشتره مولانا با روح اولیه خود برمیگردد و به تعلیم و تدریس گفتن مشغول می شود، اما چنین نشد. همیشه به محفل وجد و سما می رفت و هم نشین و هم صحبت صوفیان می شد. به رقص سما مشغول شدن مولانا را محققان به شمس ربط می دهند و می گویند که محض شمس مولانا را با چنین روش شناس کرد. بعد از آنی که از شمس دیگر خبری نشد، مولانا یک همصحبتی نوی یافته بود که نامش صلاح الدین زرکوب بود و به مریدان و شاگردانش او را جانشین خود معرفی کرد که پس از من شیخ الاسلام شما صلاح الدین زرکوب می شود. اما مریدان و شاگردان از این تصمیم مولانا راضی نبودند، چون صلاح الدین زرکوب یک شخص عامی و عادی در قونیه بود. خشم شاگردان و مریدان روز به روز بالا می رفت، اما مولانا از این تصمیمش دست نکشید و دوستی و همنشینی هر دوی آنها مثل همنشینی با شمس بود. شاگردان مولانا صلاح الدین زرکوب را هم تهدید به قتل کردند، اما این همنشینی و دوستی 10 سال ادامه یافت. مولانا به خاطر نزدیکی بیشتر با صلاح الدین دختر او را با عقد پسرش سلطان ولد درآورد. بعد 10 سال دوستی و همنشینی صلاح الدین زرکوب هم از دنیا درگذشت و مولانا یار دیگرش حسام الدین چلبی را به جانشین خود انتخاب کرد. حسام الدین چلبی از یک خانواده با نفوذ قونیه و از اقوام کرد بود. نابسته به اختلاف‌های زیادی مردم قونیه، حسام الدین چلبی جانشین مولانا شد. حسام الدین چلبی نفر است که در تهیه و با وجود آمدن مثنوی معنوی خدمت بزرگ انجام داده است. در پایان عمرش مولانا از عزت و احترام خاصه برخوردار بود. از گوشه و کنار دنیا به زیارتش می آمدند، از مذاهب مختلف دانشمندان مختلف در صحبتش می نشستند و واقعا او را بسیار عزیز و محترم می حسابیدند. الکی در زمان زندگیش آوازش به گوشه و کنار عالم پخش شده بود و تمام اندیشه و عقاید و مذاهب مختلف با او احترام خاصه داشتند. در مجلس صحبت‌هایش از همه طبقات جامعه، فقیر و ثروتمند، دانشمند و عامی و پیروان مذاهب و ادیان گوناگون شرکت می‌ورزیدند. بالاخره این دانشمند مؤمن، عارف بزرگ و اندیشمند عصرها 17 دکبر سال 1273 در قونیه از عالم درگذشت و در آرامگاه باغ سلطان در کنار قبر پدرش به خاک سپرده شد که این مکان بعداً به آرامگاه خانوادگی مولانا تبدیل شد. این دانشمند و متفکر بزرگ در جهان امروز هم طرفداران زیاد دارد و شهرتش همانا در حال افزایش است. 17 دکبر روز درگذشت مولانا را همچون شب عروسی او در سراسر جهان جشن میگیرند و همسال مخلصان و پیروان اندیشش از نقاط گوناگون جهان به شهر قونیه می آیند. در پیشتاق مقبره مولانا این مصرع با فارسی نوشته شده است: کعبة العشاق باشد این مقام، هر کی ناقص آمد اینجا شد تمام. بیا تا قدر یکدیگر بدانیم، که تا ناگه ز یکدیگر نمانیم. چو مومن آیین مومن یقین شد، چرا با آیینه ما روگرانیم؟ کریمان جان فدای دوست کردند، سگی بگذار ما هم مردمانیم. فسونی قل اعوذ و قل هو الله، چرا در عشق همدیگر نخوانیم؟